لاڙڪاڻي شهر ۾ موبائل چوري ڪندڙ پيرسن عورت سي سي ٽي وي جي مدد سان گرفتار، علي گوهرآباد ٿاڻي جي پوليس شهرين جي شڪايت تي ڳجهي اطلاع تي ريلوي اسٽيشن واري علائقي ۾ ڪارروائي ڪري شهر مان موبائل چوري ڪندڙ شاهينگ عورت کي چار موبائل فون چوري جي الزام هيٺ گرفتار ڪري جاچ شروع ڪري ڇڏي آهي. ان حوالي سان علي گوهرآباد ٿاڻي جي پوليس جو چوڻ آهي ته شهري اختيار انصاري ۽ جهانگير چنا سميت ٻين پوليس کي شڪايت ڪئي ته عورت شاهينگ سندن موبائل فونون چوري ڪيون آهن ان لا مختلف هنڌن تان سي سي ٽي وي فوٽيج حاصل ڪري ان ۾ نظر ايندڙ هڪ عورت سڪينه شيخ کي گرفتار ڪري ورتو جاچ ڪئي پئي وڃي پيرسن عورت اعتراف ڪيو آهي ته چار موبائل فونون ڌيء روزينا شيخ وٽ آهن. Soomro wallpapers and P V C panel shop 3D wall papers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत। बेहतरीन क्वालिटी के वॉल पेपर्स और सीलिंग्स बीटा कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wall papers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro. WhatsApp 03337078860 033370251 6 Talib Hussain 03171310960.